السلام علیکم۔ سردار وزیر اعلیٰ خان عثمان خان بزدار۔ من ترا گالواراں چھانڈے مٹے غریبیں۔ غریبا عرض یہ چکرے ترا اولا کھتا 6 مہینہ گزرتا۔ تھو گوشتا انشاءاللہ شے بیرو۔ ما باز چکرا سردار جعفر خان گورا شتگوں، عمر خان گورا شتگوں، ہر مرشی شے بیگیں۔ ما دنکا کوئی شے چی نہیں تھا۔ ما سخت ڈکھی بیگوں، تھو ہرچی کہ وزیر اعلیٰ بیت گئے، خوشی تو یقین کھاں، مئے دلا بالکل دورہ مر کلائیں اتکا۔ رگ رگ خوشی مارا حاصل بیتا۔ یقیناً اگر تھو یقین کھنائے۔ ما ایدا کھفتگاں 3 کلومیٹر سڑک، ترا دگی سر تھو وزیر اعلیٰ چی نہیں تھا کہ ما ترا عرض کھتا۔ تھو مئے گالوار چکا دائکا کوئی عمل درآمد چی نہ کھتا۔ ما چھے گالوارا حیران بیت اوشتگوں سر۔ چھے واسنا، چھے وجہ ہیں، چھے قصور ہیں، ما اصل ہمیں تئی عوام و علاقہ ہوں۔ تھئی مختا چکر کروڑ تھو مختا فاضلہ بھارتیا آ پھلوا داتا۔ یعنی کہ ما تئی علاقہ والا لیو، ما تئی کسنا او نیو، تو گڑا مار بیا تیلیا لا، ما جانا چھوڑا ہے، مار ختم کھاں بلدیں۔ بلا مکی ہر شے۔ ما بار بار گوشتو، گوشتو گالوار کھنگا یقیناً سردار صاحب، مئے اللہ قسم ہے، حیا درکھگیں۔ ما بیاتکیں تو دیسے مئے آدمی بیمار بوں۔ 3 کلومیٹر تکا مار کھٹا زیرگی سی دو رخ برگی، ڈالاں چاڑنگی گوں فیض چوکا۔ اگر تئی مہربانی بی، ما ترا عرض کنگوں بار بار، ما اے گالوار چکا غورا کھاں۔ مہربانی اگر تئی بی، ما ترا عرضا کنگاں چہ مرچانڈے آ میر مرچانڈے۔ ای گڑا ویسے ما ترا اے تئی انتظارا دسوں تو مئے گڑا کداں چکر چین کنئے۔ نئے ہسپتالے مئے گڑا مٹا سنٹر ہیں، پورا تئی علاقہ یہ سنٹر ہے۔ کوئی نئے ہسپتالے سر، نئے ایمبولنس ہے، نئے کوئی سہولتے۔ تو کہ بیت گئے ما دنکا کوئی سہولت تی یاد کو چیارنا والا ہیں۔ تی ہندا بالکل چی نہیں تھا سردار۔ پدا سڑکی ٹوٹا بی گیا، سرود بی گو، پدا خرچی نہیں ہو۔ اے 3 کلومیٹر آ، او یہ چکریا بیات کنے تو دیسیں، واقعی تو گوشت، تھئی دلا اے دا اے آدمی تکلیف منا گئے۔ ایسانی جگہ کوئی آدمی اج کی نہ کھاں جزگا اللہ قسم راہ طلاقیں۔ معافی وقتا گزر گو 3 کلومیٹر کے ماشو مانی درگا موٹرے بیتے، آئیا ایر کفتے پیدل ہستے نا۔ مئے مریض، مئے دو روخ، ما ادا ذلیل بیگوں 3 کلومیٹر اترا۔ مزیں عرصہ بیتا سر سوالا کنگوں، 6 مہینے پیشا متا گزارش کتا۔ ما خوش بیتگوں کہ ما گوشتا نی ادا تئی کھدے ماڑات کگوں۔ سکولا گوشتے مار تے جاٹ کیے نہ کھانا چیے، ما بلوچیں سادہ مردوں۔ او تے ما کرایہ چینے سوک ما دیر وا بیات کے کسے ملتے نو۔ مئے گزارش ترا اترات کو پیش بیگیں سر، اگر تئی مہربانی بیت۔ ما تئی شکریہ ادا کنوں، مگا کھنا غریبی قربانی گا نہ کھنا ایک صحیح۔ ما تئی ہندا نشتگوں، اللہ ترا سوکا کنت، تئی گلا لوگ تازہ چینا۔ السلام علیکم۔